سیمی ایش انت کہ مکران بار کہ آئی توکا سے اہمیں بار ایسوسی ایشن ءَ، کیچ بار، گوادر بار اور پنجگور بار، آنی یونٹی ءِ حوالہ ءَ کہ آؤکیں وھدا اگاں اے وڑیں غیر قانونی یک اقدامے بی، آودا مئے وکلا برادری ءِ اسٹینڈ چی بوت کن۔ پروگرام ءِ شروع کنگ ءَ چہ ساری ما رستم جان ایڈوکیٹ ءَ گوں دستبندی کئیں کہ بیتیں تلاوت کلام بکن۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العلي العظيم. جزاک اللہ۔ اور ما گوادر ءَ چہ آؤکیں وتی سینئریں وکیلانی ہم منتوار آں کہ ادا موجود آں۔ اور دومی ما وکلا برادری ءَ را ہم مبارکباد دئیں کہ انوگی ایف I R کہ ریسنٹلی بوتا کامریڈ مہرنگ اور مئے وکیلانی خلاف ءَ، آنی بیل کنفرم بوتا، آئی ءِ توکا کیچ بار ءِ جاڑی صاحب ءِ، وسیم صاحب ءِ، باقی درائیں سنگت کہ پیش بوتگاں، آنی منتوار آں۔ و ما ہمے امید ءَ داراں کہ ہر وھد ءَ وکلا برادری گوں بلوچ ءَ گوں وتی عوام ءَ اوشتنت۔ نوں ما اولی سرا میڈم گل سمین ایڈوکیٹ ءَ را دستبندی کئیں کہ بیتیں وتی تقریر ءَ بکن، بلے یک دستبندی کہ وقت ءِ خیال ءَ را ہم بداراں۔ باجی سنگت چاپ جنگ ءَ چو سست مباں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درساں چہ پیش ما عابد صاحب ءِ منت ءَ گراں کہ آئی ءَ مارا موقع دا اور ادا اوشتگ و گپ جنگ ءِ۔ اور دومی صدر صاحب ءِ شکریہ ما ادا کناں کہ آئی ءَ مارا موقع داتا اور باقی آؤک مکران ءَ چہ ایدگہ جاگہاں آؤکیں مہماناں ما وش اتک کناں۔ چونکہ ادا لہتیں ایجنڈا دیگ بوتا، مارا آئی سرا گپ جنگی اور ٹائم مارا 11 بج دیگ بوتا، نوں 2 بجے مئے انرجی لیول بھی سک کم ویک ایں اور دم برتا، چو ما وتی گپاں کمو گونڈ کناں۔ چونکہ سیمینار کنگ اور وتی حق رائے گپے جنگ ہر یک انسانی قانونی حق استیں۔ اور ما استیں اے چیز سک باز وشاں کہ وکیل اتحاد برجائیں اور آیاں ہما دمانا استیں اے چیز را وتی کوپگاں زرت اور ایف I R ءَ کشارینت۔ او شتاں تھانہ ءَ وتی گرفتاری ہم دات۔ اے شریں گامگیجے۔ او قانون ءِ پاسداری کنگ مئے فرض ایں اولی سرا، چونکہ مارا وکیلاناں سوسائٹی ءِ کریم گوشگ بی۔ اور مئے اے فرض ایں کہ ما وتی عوام ءَ را، معاشرہ ءَ را اور ہمے سکین ءَ بدیاں اور معاشرہ ءَ را اور ہرچی کہ آئی حقوق است، آیانی حقوقانی بابت ءَ آگاہی بدیاں۔ ما چو گنداں کہ بلوچستان ءِ انو جاورحال کہ استاں سک باز نگیگاں۔ اگاں یکے گپے بہ جاں، گڑا آئی ءَ را یا تو ایف I R king بی یا آئی ءَ را انچیں، مطلب، مسائلانی توکا آرگ بی، آ نہ وتی لوگا نشت کن اور نہ ہی بازارے چکرت کن۔ ہمے حساب ءَ باز مردم ہمے چیزا وتی گپ ءِ جنگ ءَ بند کن کہ ما گپ نہ کنی، ما وتی حق ءِ بارہ ہچ نہ گوشی اور منا مطلب ٹارگٹ کنگ بیتیں۔ چونکہ وکیل انچیں طبقہ ای کہ آ استیں ہرچ عوام ءِ مسئلہ زوری اور دیما بارت اور مسئلہانی حل کنگ ءِ کوشش ءَ کنتیں۔ اور ما بھی وتی گوما عہد بکناں کہ ما ہرچ انسان ءِ آیانی حقوقانی بارہ ءَ آیانا بگوشاں اور کوشش بکناں کہ آیانی مسئلہ حل بکناں اور وتی ہرچ کہ مئے حقوق استاں بنیادی آیانی بارہ ءَ گپ جنگ ءَ ہچ مترساں۔ منتوار۔ وکیل معاشرہ ءِ کریمیں، نہ کہ صرف وکیل ءِ کار ایشی ایں کہ صرف عدالتانی توکا کیس بہ چلائیں، بلے مرچی مکران ءِ وکیلاں بشمول بلوچستان ءِ درائیں وکیلاں اے گپ ثابت کتا کہ ہرچ بنیادی حقی بی، قانونی، آئینی حقی بی، آئی ءِ واسطہ بلا معاوضہ، بلا ترس، بلا خوف ما درکاہاں، روڈانی سرا ہم درکاہاں، مخلوق ءِ کشا ہم اوشتا۔ مرچی اے گپ ثابت بوتا و آ واجہانی واسطہ اے گپ پدر ایں کہ وکیل رول آف لا ءِ سرا ہچ سمجھوتہ نہ کن۔ دیمترا من انتہائی معزز واجہ صدیق زامرانی صاحب ءَ را دستبندی کنیں کہ بیت وتی تقریر ءَ بکن، گوں شمئے چاپاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب صدر مجلس، منی سینئریں وکیل، صحافی حضرات، نوجوان وکلا اور اے ہال ءِ نندوکیں تمامیں شریدار و حصہ داروکیں سنگتاں، السلام علیکم۔ چوش کہ شما سرپد ات، ایجنڈا ءِ سرا انت مئے اے تقریب، بلے من یک ایجنڈا ءِ سرا گپ جناں کہ وکیل ءِ ہما ذمہ داری کہ ہستاں، اے سوسائٹی ءِ توکا یا اے ملک ءِ توکا، وقتے کہ ما بگوشیں ما اشاں فالو کنیں، ہما کہ مئے فرض انت، تو آ دا اے ریاست ءِ توکا یا اے ملک ءِ توکا مشکلات باز کیت انت۔ ادا تو حقیں گپا جنے، چاہے آ وکیلے بی شر، استادے بی شر، صحافی بی شر، یا ڈاکٹر و کجام بھی طبقہ ءِ تعلق داری، آئی ءِ واسطہ ادا مشکلات کاینت انت۔ بلے مئے وکیلانی ذمہ داری صرف اے نہ انت کہ وتی کیسا بزور، وتی فیسا بزور، وتی مقدمہ یا بلڑ، بلکہ آ سوسائٹی ءِ توکا ہما ظلم کہ بوگاں یا آئی ءِ دیما چو کوہا مک بو، ہما مظلوم کہ آ انصاف ءِ طلبگار ایں، آئی ءِ ہم حمایتا بکن و آئی ءِ ہم مقدمہ یا بغیر ترسا، بغیر نف لالچا بلڑ آخر تک۔ گوستگیں روچاں کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ ادا کہ اجلاس بوتگ، یک سیمینارے بوتگ، ظاہر ایں ہر سوسائٹی ءِ ہر فرد ءَ اے زانگ لوٹیت کہ مئے قانونی، مئے شہری حقوق، مئے آئینی حقوق چی انت؟ آ تو گڑا وکیل ءَ جست کن، پرچا کہ ہر کت و شت و لا کالج و قانونی اسکولاں وت و نہ کن۔ آ کیت مشورہ، وتی مقدماتانی واسطہ، آگاہی ءِ واسطہ قانونی ءَ آ وکیل ءِ کرا کیت۔ تو ما ہمے سرپد باں کہ اے بلاہیں ریلی ءِ توکا کہ مئے چار سینئر وکیل کہ آہاں لوٹتگ ات اور مئے ایدگہ وکیل کہ آ ہر وقت ءَ ظلم ءِ خلاف ءَ اوشتاتگ انت و آہاں سبق داتا و آہاں قانونی پیشروی و پیروی و رہنمائی کتگ۔ تو اے یک سازشی ءِ تحت ءَ کہ بلکیں ما اے وکیلان ءَ ایف I R کنیں، بلکیں اے وتی ہما کہ فرض ہستیں، ہما کہ اخلاقی فرض یا کہ ہما کہ آئی ءِ پروفیشن ءِ یک فرض ءِ حصہ ءَ، بلکیں چہ آئی ءَ دستبردار باں، اے آہانی بول انت۔ پرچا کہ بلوچستان ءِ وکیلاں نہ صرف اے وڑیں ایف I R, بلکہ 8 اگست 2016 ءَ چہ مستریں واقعہ تو کت نہ کنے۔ آ کہ وقتی فیس کتا، مئے بلائیں لیڈرشپ ءَ برتگش، شہیدش کتا، انگا آ حق ءِ گپا چہ پشتا نہ بنت اور آ انگا نہ بنت۔ لہذا وقت کم ایں، سینئریں سنگت نشتگاں، ما چمیدا چہ وائنڈ اپ کناں۔ یک برے پدا شمئے درستانی شکریہ۔ مہربانی۔ ارشاد صدیق زامرانی صاحب، سابق صدر گوادر بار۔ چونکہ ما گنداں پاکستان ءِ توکا ہر روچ وکیلانی خلافا ایف آئی آر، آنی سرا اٹیک، اے روز مرہ روٹین بنتگاں اور پولیس ءِ نیمگا بار بار وکیلانا ترس و بیہار دیگ بوگا ایں۔ بلے اے گپارا پولیس شر بزاں کہ وکیل یک نہ ترسوکیں بہادریں برادری یے۔ پرچا مرچی پاکستان ءِ توکا درائیں ادارہ ٹکر ٹکر کنگ بوتگاں، بلے واحد ادارہ بار کونسل بچتا کہ تنی وھدا تک آئی ءِ وکلا برادری یک آں، یونائیٹڈ آں۔ ما ہمے امید ءَ داراں کہ مئے آؤکیں ینگ لائرز باں یا مئے سینئر باں، اے ہمے پکرارا، ہمے سوچارا، یکجہتی ءِ پیغامارا دیما براں۔ دیمترا ما توار پر جنی کہدہ عنایت اللہ ایڈوکیٹ ءَ گوں شمئے چاپاں۔ کہدہ عنایت اللہ ایڈوکیٹ۔ مرچیگیں دیوان ءِ پاگواجہ، واجہ مہراب، مجید شاہ، قاسم، سعید فیض صاحب، اے درست کہ اے لین ءَ نشتگ انت، اے ہما کلانہ ایں زانتکار، سیاسی ورکر، وکیل، تو ہرچی گوشئے اشانی تعریف کم انت۔ اشانی موجودگی ءَ چہ من یک طفل مکتبی انت، من نزاناں اشانی موجودگی ءَ من چی بگوشاں، بلے ہر چیز کہ منی ذہن ءَ کیت، ہرچی من سرپد باں، ساری ءَ کسے عابد ءَ مارا کسے قدغن کتگ کہ وقت باز کمی انت و وقت ءِ باز خیال ءَ بدار ات۔ من گوشاں کہ وکیل دنیا ءِ توکا یا ہر سوسائٹی بہ بی، آ چہ مئے ملک بی، دری ملک بہ باں، یک سوسائٹی ءِ توکا یک مین آرگن انت۔ درسیں پروفیشنلاں چہ زیادہ کہ یا لائر، آئی ءِ ذمہ داری چہ ڈاکٹر ءَ، چہ انجینئر ءَ، چہ ٹیچر ءَ گیشتر انت۔ آئی ءِ ذمہ داری اے واسطہ گیشتر انت کہ آ درسیں شعبہاں چہ متعلق انت۔ قانون ساز ادارہ بہ بنت، جوڈیشری بہ بیت، لائر بہ بنت، انسانی حقوق بہ بنت۔ ما دنیا ءِ تاریخ ءَ وقتے چاریں کہ دنیا ءِ تاریخ ءِ توکا ما چاریں کہ بدلی دنیا ءِ توکا تاریخ ءَ کہ اتکگ، آہانی کسے لید وکیلاں کتگ۔ نیلسن منڈیلا کسے آئی ءَ نسل پرستی، رنگ، زبان ءِ بنیاد ءَ یک تحریکے چلائینتا، آ تحریک کامیاب بوتا، آ نیلسن منڈیلا ہم یک وکیلے بوتا۔ اگر ما روس ءِ صدر ءَ بچاریں پوٹان، پوٹان کہ روس ءِ صدر بوتا، آ ہم یک وکیلے بوتا۔ امریکہ ءِ کم و بیش درسیں صدر، بل کلنٹن بوتا، براک اوباما بوتا، اے درس وکیل بوتگ انت۔ مطلب معاشرہ ءِ توکا تو گوشئے کہ یک سوچے یا پکرے، مثبتیں سوچے پکرے معاشرہ ءِ توکا کہ کاریت، آ کسے پازیٹیو سوچے کہ کاریت، انسانی حقوقانی ڈیفنڈر کہ بیت یا انسانی حقوق ءِ کسے پلہ مرزی ءَ کنت، آ درو وکیل بوتگ انت۔ انوں چو کہ مئے موضوع بحث ادا مئے سنگتانی گوما یک ایف آئی آرے بوتا، من نہ سمجھاں کہ اے نشتگیں مردمانی واسطہ اے ایف I R یک نوکیں چیزے۔ ساری ہم شاہ صاحب درانڈیھ بوتا، مہراب صاحب کسے جیل بوتا، سعید صاحب ہم جیل کاٹتا۔ اے درساں کسے ہمے کسے جد و جہد ءِ بنیادا، انسانی حقوقانی بنیادا، مہلوک ءِ فلاح و بہبود ءِ واسطہ کسے جد و جہد کتا۔ دگہ کسے ساں دزی ءِ واسطہ جیل نہ بوتگاں، کرپشن ءِ واسطہ جیل نہ بوتگاں، انسانی فلاح و بہبود ءِ واسطہ جیل بوتگاں۔ من سمجھاں کہ یک ایجنڈا ایشاں ایر کتگا کہ فلاح و بہبود، فلاح و بہبود ءِ وکیل ءِ واسطہ تنی وقتی کسے من 21 22 سالیں دا وکالت کنگا ہاں، تنی وقتی مطلب آؤکیں دیما من نزاناں چے بی، مطلب یک کسے آرگنائزنگ طریقے ءَ فلاح و بہبود ءِ واسطہ وکیلانی واسطہ ما ہچ گندگا نہ۔ آئی ءِ واسطہ سیر حاصل بحث کنگ ءِ ضرورت ایں۔ مئے وکیل بوتگاں، اے مئے صفحاں ہر روز نشتگ انت۔ مئے سنگت بوتگاں، مئے برات بوتگاں، مرچی آ ادا موجود نہ انت۔ آ موجود نہ انت، آ چرے دنیا کسے ڈپارٹ بوتگاں۔ ما ترے ما محسوس کتا کہ ہما وکیلانی واسطہ یا آنی فیملیانی واسطہ من چوشیں کارے یا کسے چوشیں فائنینشل سپورٹے نہ دیستا، چہ بار کونسل ءَ یا دگہ جاگہے۔ لکھ روپی داتا، 1.5 لکھ روپی داتا، بلے اے یک سپورٹے نہ بوتگ۔ اے تو ہر کسی کرا رو چندہ ترا لکھ روپی داں۔ یک ادارہ ءِ توکا، یا ادارہ ءَ کہ ما ریپرزینٹ کنیں، یا ادارہ ءِ توکا ما قربانی دیگا ایں، آ ادارہ چی کتا مئے واسطہ؟ دومی ایش کہ مئے مستریں چیز ایش وکیلانی درمیان مئے یونٹی بہ بی۔ یونٹی مئے مستریں ہتھیار ایں۔ تا وقتے کہ مئے توکا یونٹی است، ما چو محکمیں کوہ مک بنت، ما چو محکمیں کلاتا مک بنت، مارا کس سرینت نہ کن۔ ما کسے ساریا ہم تحریک چلائینتا ادا ڈکٹیٹرشپ ءِ خلافا، مشرف ءِ خلافا۔ ما کسے مشرف ءَ را کسے ڈس لاج کتا چا کسے بنیاد آئی ءَ وکیل بوتگاں۔ ما اے تحریک چلائینتا، پاکستان ءِ ہم وکیلاں چلائینتا۔ بھٹو کسے ادا وزیر اعظم بوتا، ہم کسے وکیلی بوتا۔ من گورے گپاں گوں شمئے گوں منت گراں۔ مہربانی۔ دیمترا من توار پر جئیں عبید اللہ ایڈوکیٹ، سابق صدر گوادر بار، گوں شمئے۔ جس کے پہلو سے چمکتے ہوں شہنشاہ کے بوٹ، ایسی دربار سے بخشی ہوئی دستار پہ تو۔ جو فقط اپنے لوگوں کے گلے کاٹتی ہو، جو فقط اپنے لوگوں کے گلے کاٹتی ہو، ایسی تلوار میں صاحب تلوار پہ تو۔ زور کے سامنے کمزور تو کمزور پہ زور، زور کے سامنے کمزور تو کمزور پہ زور، عادل شہر تیرے عدل کے معیار پہ تو۔ صاحب صدر مجلس محراب خان گچکی ایڈوکیٹ، سینئر موسٹ ایڈوکیٹ واجہ سعید فیض ایڈوکیٹ صاحب، واجہ قاسم گاجیزئی و کیچ بار صدر موجود و نئیں، و مجید شاہ صاحب، آہانی لک منت کہ اے وڑیں پروگرامے آرگنائز کتا۔ و باقی حاضرین مجلس۔ نوں گپ بوگا ایں کہ استیں وکالہ میں کہ چار مارا ایجنڈا حساب داتا۔ نوں وکیل ایں چونکہ کہدہ صاحب گپ جا، ادگر مقررین گپ جا، آئیے کاری ہمیشیں لیگل وتی اوپینین دیگ۔ نوں پد ما گپ بجناں، پدا دپا 144 میں ایف I R king be. او گپ ایشیں کہ وکیل کرا بحیثیت کریم آف the society, بحیثیت ہما قانون طالب العلم، یک سوسائٹی ءِ وڑ وڑیں طبقہ، یک ڈپارٹمنٹ ءَ کرا وکیل ءِ کرا کہ کانسٹیٹیوشن پرچہ مئی جندا جوڑ کتگ، جوڑ کتگین انت وتی۔ نوں انٹرپریٹیشن ءِ واسطہ، ہما لیگل اوپینین ءِ واسطہ ہما وکیل ءِ کرا کہ تو آ وکیل ءَ کہ استیں تو برو کہ ما ایف I R کناں۔ انچو کہ صدیق صاحب گا وکیل نہ ایف I R ءَ ترسیت، نہ وکیل ءِ ترس و بیما تی ترسیت، نہ وکیل تی بمب و دھماکہاں ترسیت، نہ وکیل تی استیں تیر و تپنگانی دیما ترسیت۔ اے مہ سمجھ کہ کیچ ءِ وکیل مرچی کیچ ءِ وکیل ایف I R آں تو ایشی ءِ توکا استیں گوادر ءِ وکیل ہم حاضر انت، پنجگور ہم حاضر انت۔ نہ صرف پنجگور، منی خیالا پاکستان ءِ ہرچ وکیل کہ استیں، آ وکیل ءَ وت یک وتی وکیل دومی وکیل ءِ لوگ سمجھیت، آ یک فیملی آں نشتگاں۔ تو لہذا یک اوپینین دیگا پہ ایف I R king و ایش کہ ما پہ وکیل ترس ءُ بیم ءِ آماچ بیں، اے کہ استیں تی خام خیالی وجہ اے وڑ نہ بیت۔ و دومی وکیل کہ استیں کاری ہمیش انت، آئی پروفیشن انت۔ آ کہ سوسائٹی ءِ توکا کہ نشتہ، آ سوسائٹی ءِ کریم ہمے واسطہ گوشگ بی کہ آ دومی طبقہ ءَ گوشگ بی، آئی ءَ کمو بہتریں کہ آئی ءَ زانت است کہ پرچا ایشی وت جوڑ کتگیں چیز انت۔ ہرچ ملک ءِ کانسٹیٹیوشن منی خیال ءَ بغیر وکیل ءَ و چی نہ بنتگ۔ نوں آ وکیل ءِ کرا کہ ہمے کانسٹیٹیوشن ءِ اوپینین ءِ زورگا، ہمے انٹرپریٹیشن ءِ واسطہ۔ نوں آئی ءِ سرا ایف I R کئیں کہ وکیل تو پرچا سوج داتا، منی ہیالا اے و شما بہتر زانے، شما سجا ماشاءاللہ وکیل ئے۔ نوں ایشی ءِ واسطہ کہ وکیل ترسے بنجے، آواز چست نہ کن، وکیل وجہ ہر وھد وتی آواز ءَ چست کن، ہر وھد ءَ اوشتیت، ہر وھد ءَ کہ استیں حاضر انت۔ پہ اے وڑیں قید و بند و صحبتاں وکیل ءِ واسطہ یک نوکیں گپے نہ انت۔ اور باقی من گوشیں، منی گوشگ ما لاسٹ ہمیش کہ انچو شما گوشے مختصر کنے، ما مختصر ہمیش کہ وتی یکجہتی، یونٹی ءَ بدارے بس۔ وھدے کہ یونٹی ءَ دارے انشاءاللہ شکست وارتا ہاں اور شکست ورنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستیں ساری ما صدر مجلس مہراب گچکی صاحب اور آودے اسٹیج سر نندوکانی مہربانی کہ آہاں مارا دعوت دات۔ اور ما درساں ساری کیچ بار ءِ صدر مجید شاہ صاحب ءَ را مبارکباد پیش کئیں کہ آئی ءَ مرچی یک شارٹ نوٹس ءِ توکا یک وکلا کنونشن ءِ انعقاد کت اور قابل تحسین ایں۔ اور اے ہم مئے واسطہ یک شکریہ ادا کنگی پولیس ءَ را کہ مرچی مارا اے موقع ادا کہ ما وتی یونٹی ءَ ہم پیش بداراں۔ وکیل ءِ کردار کہ ہر وقت گوشگ بیت کہ کردار چی اے وکیل ءِ؟ وکیل ءِ کردار انصاف قائم کنگ ءِ ہما پروسیس ءِ ریڑھ کی ہڈی اے کہ انصاف قائم چون بیت۔ انصاف قائم عدالت ءِ ہم توکا بی، عدالت ءِ ڈنا ہم بی، بار روم ءِ تہا ہم بیت، اسٹیج ءِ سرا ہم بیت۔ شما درست تیار ئے وکلا ءِ کردار ءِ بوگ واسطہ؟ شما نندوکی درست تیار ئے؟ شما ایف I R کاٹگ واسطہ تیار ئے؟ شما ایف I R لڑگ واسطہ تیار ئے؟ مرچی مئے شمئے واسطہ یک امتحانے کہ مرچی ما شما ادا نشتگنے۔ اے کیچ بار ءِ واسطہ یک تاریخے کہ مرچی ما شما نشتگنے۔ کیچ ءِ واسطہ یک تاریخے کہ مرچی ہچو وکیل یک جاگہ نشتا۔ زی ما وکیل 10 بوتگا، مرچی ما 10,000 باں۔ تو مارا یک فیک ءِ سر ایف I R کتا، مرچی پورے بلوچستان ءِ بار مذمت کنگ ءَ انت تئی نالائک ایکٹ ءِ سرا۔ شما تیار ئے؟ ہر آ وڑیں ایکٹ کہ وکیل ءِ خلاف ءَ بی، شما یک جاگہ بوگ ءَ تیار ئے؟ شما آواز نیاگا، شما تیار ئے؟ ہمے وڑا آواز ءَ وتی یک جاہ کنے، اتفاق بے اور کامیاب بے۔ تھنا عدالت ءِ توکا نہ، عدالت ءَ چہ ڈن شمئے یک ذمہ داری یے۔ شمئے ذمہ داری تھنا اے نہ کہ وکیل تھنا وتی بار روم ءَ بنندی تقریر بکن۔ شمئے ذمہ داری اے نہ کہ وکیل صرف عدالت ءِ توکا جج ءِ دیما وتی آرگومنٹ ءَ بکن۔ وکیل ءِ کردار سوسائٹی ءِ کریم ءِ کردار اے۔ وکیل ءِ کردار سوسائٹی ءِ ہما چاگرد ءِ کردار اے کہ آودا ناانصافی بوت، انصاف ءِ آواز ءَ چست بکن۔ مرچی لا کالج بنتا، مرچی اسٹوڈنٹ ہم نشتگ مئے واسطہ۔ ما آہانا توار بجناں، ادا ہزاران اسٹوڈنٹ ہم ادا موجود باں۔ مرچی تھنا وکیل ءَ، آ وکیل گوشگ نبی کہ آ صرف اور صرف آئی لیسن گوں۔ مرچی وکیل ہما ایں کہ آ وانگا ایں ہم، وکیل ہما ایں آ کارا ایں ہم، وکیل ہما ایں آ ڈنا ایں ہم۔ وکیل ءِ فلاح کہ گوشگ بوگا ایں، وکیل ءِ فلاح تھنا اے نہ ایں کہ آئی ءَ را زر دیگ بہ بی، وکیل ءِ فلاح اے نہ ایں کہ آئی ءَ را جاگہ دیگ بہ بی، وکیل ءِ فلاح اے نہ ایں کہ آئی ءَ را چاہ و بسکوٹ دیگ بہ بی۔ وکیل ءِ مستریں فلاح و بہبود ہمیش کہ اتفاق بہ بی۔ وکیل کہ اتفاق بی گڑا درستی چیز موجود ایں۔ قصہ شما درساں اشکتا، یک دارے دمان ءَ پروشی، چار دار زور جنگ لوٹی۔ تو سوال پدا ہما یک جاہ کیتے کہ آیا پرچہ مئے ایف I R بوت؟ پرچہ مئے سے ہما بارے سنگتانی ایف I R بوت کہ یکے کیچ ءِ صدر ایں، یکے مکران ءِ صدر ایں، یکے مکران ہائی کورٹ ءِ پریس سیکرٹری ایں؟ پرچہ؟ آیا آہاں چوشیں غلطیں گپے جت؟ آہاں یک غلطیں ایکٹے کت؟ آہاں یک غلطیں قانون ءِ خلاف یا قانون ءِ خلاف ورزی ءِ سر ءَ گپے جت؟ انا۔ تو اگاں بچار آنی تقریر ءَ یک چوشیں یک لفظے بھی آہانی تقریر ءِ توکا مان نیستیں۔ تو اللہ فل اسمبلی اگہ تو گپا جنے، آہاں مردم نہ کو، لیکن ہماہاں کو تو آہانی نام ہچ نیستیں۔ ہزاراں مردم بودا نشتہ، تو دیگر نام لکھے تو دے کس پجہ نیارے۔ تئی پولیس وت ہمودا اوشتاتا سیکورٹی دیگا ایں۔ تئی پولیس وت ہمودا اوشتاتا سادا بندگا ایں۔ آیا آ گڑا ایف I R لائق نہ؟ آ وتی قانون ءِ حقدار، حق ءَ ادا کت نہ کنگا، آیا آ اے ایف I R لائق نہ؟ گوں صرف ما لائق ہاں؟ انا۔ سوال صرف ہمیشی کہ وکیل ءِ چکاسگ بوگا ایں کہ آیا وکیل ءِ حیثیت، وکیل ءِ اہمیت، وکیل ءِ یونٹی چکس ایں؟ مرچی شما پیش داشت، مرچی شما ہما کہ ایف I R کنوک ءِ دیما یک شہماتے جت مرچی کہ شما پیش داشت کہ مرچی ما 10 نیاں، ما 10 صداں، ما 10 نیاں، 10,000 آں۔ مرچی صرف مکران ادا نشتا، مرچی مکران ءِ سنگت نشتگاں۔ اگاں انو مئے کیچ بار یا انو مئے گوادر بار یا انو مئے پنجگور بار یا انو مئے مکران ہائی کورٹ بار ءِ صد آواز چست بکن، بلوچستان سجا ہمدا کہ اوشتی، بلوچستان ءِ وکلا ہمدا کا اوشتاں، بلوچستان ءِ اسٹوڈنٹ ہمدا کا اوشتاں۔ آیا تو کیا را دارے؟ دومی مئے کہ ایجنڈا ءِ تہا آئی ءِ توکا مئے کردار ءِ حوالہ یا کہ ایف I R ءِ حوالہ سیر حاصل بحث بو، تو من آخرا ہمیش مئے گوں گپا گونڈ کہ اتفاق ءَ چی شتری چیز نیستی۔ مارا شمارا وتی یونٹی ءَ وتی اتفاق ءَ ہمے وڑا برجم دارگی۔ اور مئے کیچ بار ءِ کہ صدریں، ہائی کورٹ بار ءِ صدریں، اگاں گوادر بار ءِ صدریں، آ ہر وقت ءَ ساری بھی ما آئی ءِ رندا ہاں۔ ما کیچ بار ءِ صدر ءَ را، سینئر مکران ہائی بار ءِ صدر ءَ را گوشگ لوٹاں کہ ما شمئے ہمراہ ہاں، شمئے ہرچ فیصلہ مئے فیصلہ ایں، شمئے ہر گپ مئے گپ ایں۔ بسم اللہ الرحمن الرحیم، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ معزز مہمان گرامی اور میرے آنے والے وکلا، سب سے پہلے میں آپ سب کو خوش آمدید کہتا ہوں۔ یہاں پر جہاں تک مکران بار کی باتیں کی جا رہی ہے تو مکران کا اپنا ایک تاریخ ہے۔ اس تاریخ کو آپ اگر دیکھیں تو 2007 اور 2002 سے چلی آ رہی ہے کہ جب جوڈیشری پر، جب بلوچستان کے عوام پر جب بھی کوئی ستم یا ظلم یا جبر آیا تو سب سے پہلے مکران بار ہی نے آواز اٹھایا، اور اگر جوڈیشری پر بھی جب بھی معاملہ آیا تو مکران بار ہی نے اٹھایا۔ مکران بار کا اتفاق آج سے نہیں، شروع زمانے سے ہے۔ مکران ایک ہی ملک، ایک ہی قوم، ایک ہی بندے کا نام ہے۔ مکران کوئی الگ نہ پنجگور ہے، نہ تربت ہے، نہ گوادر ہے۔ 2007 اور 8 اور 9، 10 کی تاریخ دیکھا جائے، جس وقت بحران مکران سے اٹھا تھا تو وہاں پر بھی سب سے پہلے انصاف کی باتیں اور انصاف پر جدوجہد مکران نے ہی شروع کیا۔ جس شخص کو آج ایف I R کیا گیا، اس شخص نے آج سے 20 سال پہلے اسی آئین کے لیے، اسی لوگوں کے لیے جدوجہد شروع کیا، جو محراب خان گچکی تھا، جو کوئٹہ سے جدوجہد شروع کی تھی۔ آج اس کے خلاف وہ ایف I R کیا جا رہا ہے، وہ افینس لگایا جا رہا ہے، 506، 504۔ آیا اسے اتنا، ایک وکیل کو اتنا حق نہیں کہ وہ آئین کی بات کرے، وہ لوگوں کے حقوق کی بات کرے؟ دوسری بات، وکیل صرف اس وکیل، بقول میرے ساتھی رستم صاحب نے ایک بات کیا، ہم وکیل پر بہت بڑی ذمہ داری ہے۔ جب ہم وکیل بنتے ہیں تو صرف ہم اپنی ذات کے لیے نہیں ہیں، ہم اپنے لوگوں کے لیے ہیں، اپنے ملک کے لیے ہیں۔ ہماری ملک میں درپیش جو مسائل ہوتے ہیں ان کو آئین میں، آئینی کورٹس میں لا کر پیش کرنا، ان کے لیے خدمت کرنا، یہ ہمارے فریضے میں شامل ہے۔ اور ایف I R ہونا یا ایف I R نہ ہونا، یہ سلسلہ شروع سے لے کے آج تک چلتا آ رہا ہے اور ہمارے وکیل اس طرح کے ایف I R سے نہ ڈرنے والے ہیں اور نہ ڈرتے ہیں۔ ہم اس طرح کے ایف آئی آروں کے، جو کہ ہمارے مجید شاہ کے خلاف ہمارے پریزیڈنٹ کیچ بار ہے، جو کہ ہمارے سینئر وکیل اور ہائی کورٹ بار کے صدر محراب صاحب اور ہمارے مجید صاحب جو ہمارے موسٹ سوشل ایکٹیوسٹ بھی ہیں، ان کے خلاف ایسے ایف آئی آروں کی ہم پرزور مذمت کرتے ہیں۔ جہاں تک مکران کے وکیلوں کا اتفاق کی تعلق یا فلاح و بہبود، تو فلاح و بہبود کے حوالے سے ہم ہمیشہ کمزور رہے ہیں۔ اس کی بڑی وجہ ہماری بار کونسل بھی ہے۔ بار کونسل نے آج تک وکیل کی فلاح و بہبود کے حوالے سے کوئی ایسا اقدام نہیں اٹھایا جس سے خدا وکیل کو کوئی اہم فائدہ ہو سکے۔ ہمارے یہاں پر سینئر وکیل برکت صاحب جب بڑے بیماری کا شکار ہوئے تو آیا جس پر کم از کم 50 سے 60 لاکھ روپے کا خرچہ آیا، تو اسے بار کونسل کی طرف سے کتنا ملا؟ 1 لاکھ روپیہ۔ تو ہمیں وکیلوں کو یہ بھی چاہیے مکران کے کہ ہم اپنا ایک ویلفیئر ٹرسٹ بنائیں جس میں ہمارا ایک پیسہ جمع ہو، جو کہ موجودہ ٹائم پر ہمارا ایک پیسہ پڑا ہوا ہے 50 لاکھ کی شکل میں ہائی کورٹ بار کا، اس کو ٹرسٹ بنایا جائے۔ کل کسی وکیل پر مشکلات آتا ہے، تکلیف آتا ہے، تو اس وکیل کو صحیح معنوں میں اس کا فائدہ مل سکے۔ ہمیں کریڈٹ لینے نہیں چاہیے کہ ہم ہر جگہ میں جا کر اپنا کریڈٹ لیں کہ کسی کو لگا، ہمیں اپنے وکیلوں کے لیے خدمت کرنا ہے، ہمارے ینگ جنریشن جو آج آ رہے ہیں ان کے لیے ہمیں خدمت کرنا ہے، ان کے لیے ہمیں یہاں پر جوڈیشری میں نئے کورٹس بنانے کے لیے جدوجہد کرنا ہے، ان کے فیوچر کو سیو کرنے کے لیے ہمیں جدوجہد کرنا ہے، انہیں ہم نے وہ راستہ دکھانا ہے جو راستے پہ ہم چلے ہیں یا ہمارے سینئر چلے ہیں۔ اور مکران کو اس وقت سب سے زیادہ ضرورت وکیل کی ہے، کیونکہ جو بحران اس وقت پورے بلوچستان میں چلا آ رہا ہے، وہ بحران آئینی بحران ہے، جس سے آج لوگ اپنے گھر میں محفوظ نہیں ہیں۔ تو ہم اس بات کے ساتھ جو ہے نا اپنے دوستوں کا شکریہ ادا کرتے ہیں، زیادہ ٹائم میں نہیں لوں گا۔ تو ہم اس جو موجودہ ایف I R ہیں جو ہمارے وکلا اور ہمارے سیاسی کارکنوں کے خلاف کیا گیا ہے، ہم اس کی پرزور مذمت کرتے ہیں۔ اسی بات کے ساتھ میں آپ کو شکریہ ادا کرتے ہیں۔ Thank you. گوں اسٹیج سر نندوکیں مئے سینئریں سنگتاں و مختلف بار ایسوسیشنزانی عہدیدارانی اجازتا گوں من یوسف عزیز مگسی ءِ اے شعر ءَ گوں شروع کناں کہ اس کو مٹا جلدی مٹا، سردار ہو انگریز ہو، جو قوت شیطان ہو، جو ثانی چنگیز ہو۔ مروچی ما وکیل یک جاگہ ایں، یک مشت ایں۔ وکیل چونائی ءَ یک انچیں پیشہ اے کہ آ تقریباً روچ ءِ 24 گھنٹہ ءِ توکا ما اگر رد مہ باں 14 یا 15 گھنٹہ یک جاگہ ایں، آہانی رابطہ ایں، آ یکی دومی ءَ گوں ہمگرنچ ایں۔ وکیل یک انچیں شعبہ اے کہ آ پاکستان ءِ یا یک ملکے ءِ یک پلرے چلائینگا ایں۔ جوڈیشری بغیر وکیلاں آ پیرالائزڈ ایں۔ آئی ءِ چلگ ناممکن ایں جب تک وکیل گون نہ باں۔ نوں سوال ادا پش کپیت کہ مروچی وکیلانی خلاف ءَ کہ ایف I R بوتا، آئی ءِ مقصد بھی ہمے بوتا کہ ما بارے چاریں وکیلانی یک جائی و یک مشتی چون ایں۔ ما چاریں بارے وکیل چے ریئیکشن دات کناں اور چے کت کناں۔ وقتی زیکیں روچا ہمے مردم کہ ایف I R بوتگاں، ایشاں تھانہ ءِ توکا شو وتی گرفتاری دات اور تھانہ ءِ ایس ایچ او ءَ دست بستاں کہ ما شمئے گرفتاری ءَ زرت نہ کنیں۔ گڑا ہمدا چہ مارا دوستانا معلوم بوت کہ وکیلانی طاقت چی اے۔ وکیلانی طاقت اشیں کہ وکیل مرچی یکجاہ اَں۔ مرچی پنجگور، تربت، گوادر سجہیں وکیل یک روچے نوٹس ءِ سرا موجود اَں۔ و وکیل ہر وقت ءَ کہ ناانصافی اے، ہر وقت ءَ کہ معاشرہ ءِ توکا گندگی اے، آئی ءِ واسطہ وکیل ہر وقت ءَ یکمشت اَں، یکجاہ اَں و اوشتاتگ اَں۔ مئے وکیلانی سرا بازیں مشکلات کپتا، بلکیں بوتگاں کہ بازیں انچیں کیس بوتگاں کہ آ یک وکیلے گوں بوت نہ بوتگاں، بلے چوشیں وقت نہ بوتا کہ آ مئے وکیلاں گوشتا پد کنزتگاں کہ نا، ما اے ہمراہداری نہ کنیں۔ اے وڑیں موقع سجہیں وکیل یکی دومی ہمراہ اَں۔ و ہمے مئے طاقتیں و ما ہمے وڑا یکمشت ببیں، ما دیمروی کنیں۔ ما شمئے زیادہ وقت نہ زوراں، چونکہ مئے سینئریں سنگت و عہدیدار نشتگاں، باقی گپاں ہما جناں۔ ما آخری ءَ شمارا بس ہمے گوشگ لوٹاں کہ ہمے وڑا محکم بہ بے و یکجاہ بہ بے۔ شمئے منت وار۔ بار درائیں سینئر سنگتانی موجودگی ءَ باز جوانیں موقع ہے کہ اے وقت ءَ مہراب خان گچکی ایڈوکیٹ اور بلوچستان بار کونسل ءِ باز وقت ءَ تک شریں پرفارمنس دیوکیں قاسم گاجیزئی، واجہ جاڑین دشتی کہ باز ہمدردیں اور دوستیں انسانے، اور دگہ گوادر بار ءِ سابق صدور نندوکاں بھی، تربت ءِ بھی، اور خاص طور پر کیچ بار ایسوسی ایشن ءِ نوک منتخب بیتگیں صدر مجید شاہ صاحب ءِ وقت ءَ اور آئی ءِ ایرا اور آئی ءِ دور ءِ توکا یک اے پیمیں گیدرنگ بیتا، ما آئی ءِ واسطہ وشی درشان کناں اور ایشی ءَ باز یک شریں مومنٹ ءِ، یک شریں لمحے سرپد بیاں۔ اور ادا مئے جو استے فیمیل ایڈوکیٹ، مئے گوہار گلسمین ایڈوکیٹ ءَ بھی وتی گپ جتاں، سابق صدراں بھی گپ جتاں، بازیں دوستاں اور سنگتاں گپ جتاں۔ گوادر بار ایسوسی ایشن ءِ سنگتانی موجودگی یعنی بزاں شریں اسٹرینتھ ءِ گوما نہ ایں۔ آئی ءِ یک دو وجہ ایں کہ پریزیڈنٹ ءِ برات ایکسیڈنٹ بیتا، و پدا دومی گرلز کالج سجیں اسٹوڈنٹ اور ٹیچر سجیں اتکگاں مرچی اودا گوادر بار ءَ پیسرا چہ شیڈولڈ بیتا۔ گڑا ہمے واسطہ مئے گیشتر سنگت ہمودا پش کپتگاں۔ لیکن اے باز جوانیں گپے کہ وکلائنی گیدرنگ بیگیں اور باز بہترین ایجنڈا ایر کنگ بیتگاں کہ وکیلانی ذمہ داری، آئینی یکجہتی، آئینی مسائل اور اسٹیٹ ءِ ریاستی مشینری کہ ہر کسی خلاف استعمال بیگیں۔ اے پاکستان نہ، بلکہ ٹوٹل ہرچی کہ دنیا ہسٹری ءِ کنگڈم کہ گوستگاں، اے وا سو کالڈ ڈیموکریٹک کنٹری ہے، اے بھی لائک اے کنگڈم، اے کسے ڈکٹیٹرانی ملک ہے، ٹھیکہ دارانی ملک ہے، کدی کسی دستا کپی۔ اشی خلاف لگاتار جدوجہد بیگا ایں۔ سلوگنز ہمیش انت، rule of law, supremacy of parliament, independent judiciary. Independent judiciary ءِ توکا پاکستان اور خصوصاً بلوچستان ءِ علی احمد کرد ءِ، باز محمد کاکڑ ءِ اور مکران ءِ دگہ وکیلانی جدوجہد، کچکول علی ایڈوکیٹ، ایڈوکیٹ شکیل احمد اور سابق جسٹس عبدالحمید، اے تمامیں مردمانی اسٹرگل جو استیں قابل داد ایں اور ما ایشانی تاریخی جدوجہد ءَ سلام پیش کناں۔ اور چونکہ شما دیستگ ات کہ کوئٹہ ءِ تہا جو استیں بمب دھماکہ ءَ بلوچستان ءِ جو کریم لیڈرشپ ءِ وکیلانی توکا آ درستانی جو استیں، آیانی جو استیں درستانی مرڈر کنگ بیت۔ اور اے کہ استیں کئی مرڈر ایں، کسے گوشت کت کا کہ اے قاتل کیاں؟ اور اگر پاکستان اسٹیٹ کہ ادا اربانی روپیہ بلوچستان ءِ توکا خرچ کنگ بیگا ایں، مرچی مئے وکیل قاہر خان اور مئے وکیلانی اور مکران ءِ وکیل اور بلوچستان ءِ ہر ڈسٹرکٹ ءِ وکیل ہما روچا 8 تاریخ ءَ موجود بیتا کہ بم بلاسٹنگ کنگ بیتا اور وکیلانی لاش ٹکر ٹکر کنگ ایر بیتگاں۔ ادا کوئی قانون است؟ ادا انچیں حکمران است؟ ادا کوئی پارٹی آ؟ ادا کوئی لا انفورسنگ چوشیں ایجنسیز ہستی کہ ہمے دھماکہ کنوکاں در بگیجیت؟ نیست ایں۔ اور ما اے سرپد بئیں کہ تسلسل برقرار ایں۔ پاکستان ہما اسٹیٹ ایں کہ اودا جو استیں ڈیموکریٹک قوت وتی جنگ ءَ کنگا ایں۔ ما نہ گوشیں کہ ما مایوس بہ بیں۔ تحریک جمہوری بحالی جمہوریت، MRD، Movement for Restoration of the Democracy، آئی توکا غوث بخش بیزنجو وڑے مردم گون بیتگاں، آئی ءَ بھی اے ملک ءِ توکا جمہوریت ءِ گپ جتا۔ اور اے تمام خطرناک انسرجنسی حالاتانی توکا انگا بھی ڈیموکریٹک فورسز گوشگایاں کہ بلوچستان ءَ ما ڈیموکریسی ءِ گوما وترا داریں۔ ہمدا تربت ءَ چہ لیڈرز جو ہستاں، منتخب لیڈر جو آ ہائی لیول ءِ لیڈرز آں، آ بھی میڈیا دیما مرچی بھی گوشگایاں۔ بازیں انچیں مردم کہ آ جو استیں اسٹرگل ءَ چہ مایوساں، بلے ما اے سرپد بیاں کہ انگا تک بلوچستان ءَ وتی ہچ مورچہ یلہ نہ داتا، بلوچستان ءَ وتی ہچ جاگہ یلہ نہ داتا۔ جوڈیشری توکا شما وکیل جنگا ئے، پارلیمنٹ ءَ ڈیموکریٹک فورسز جنگا یاں، سڑک اور بازارانی توکا young male and female leaders جنگ کنگا یاں۔ ما اے سرپد نیاں کہ کوئی انچیں جاگہ ہستیں کہ آ خالی ایں، ہمے خاطرا منی وڑیں مردم مطمئن آں کہ اے جنگ بیگا ایں۔ وکیلانی واسطہ ما صرف ہمے گوشاں کہ وکیلاں فرسٹ اولی ڈیوٹی آیاں وتی پروفیشنلزم سرا توجہ دئیگے۔ آیانی کیس ایں اور آیاں کیس واسطہ پٹ و پول روگ کپی، آ کرمنل کیسے بہ بی یا کہ آ سول کیسے بہ بی۔ وکیل ءَ کسے ہما جاگہ ءَ روگ کپی، ہما موقع سرا روگ کپی، ہمودا کہ تفتیشی روت، ہما موقع سرا وکیل ءَ روگ لوٹی کہ ہما ڈسپیوٹڈ لینڈ ءَ ہمودا روگ لوٹی، ہما جاگہ ءَ کہ مرڈر بیتا، ہما جاگہ ءَ رسگ لوٹی۔ اور بعض وقت وکیل ءِ مستریں مدد وتی کلائنٹ ءِ گوما ہمیشیں کہ he must find out a marginal and important witness for the case۔ یعنی کوئی مظلومیں مردمے اگر قتل بیتا، آئی واسطہ گواہ نیستیں، اگاں یک وکیلے گڑا جو استیں اعلیٰ درجہ ءِ سرا فائز بیگ لوٹی، ہما وکیل کہ ترسگائیں، آئسولیٹ ایں، یعنی گار ایں، آئی ءَ در بگیجی تو پیش بکاں۔ اور دومی ما اے سرپد بیاں کہ ہمے درسیں وکیلاں ہمے گپ ءِ اشارہ دا کہ وکیل ءِ ذمہ داری صرف آئی ءِ کیس نہ ایں، بلکہ وکیل ءِ ذمہ داری ہما کیس ایں کہ آئی ءِ چاگرد ءِ توکا بلائیں مقدمہ ئے ہستیں، مستریں فائلے۔ من تو یک انچیں ایریا ءَ نشتگیں کہ منی تئی کرا مستریں کیسے ہستیں، آئی ءَ گوشگ کیس آف بلوچستان۔ آ بالکل کسے یک مقدمہ ئے، بلوچستان ءِ مقدمہ ءِ واسطہ باید وکیل دیما در بیائیں۔ بلوچستان ءِ مقدمہ، آ بلوچستان ءِ مقدمہ کانسٹیٹیوشنل مقدمہ ئے، بلوچ وتی کانسٹیٹیوشنل رائٹس نہ لوٹی۔ بلوچستان ءِ مقدمہ پولیٹیکل ایں، بلوچستان وتی پولیٹیکل رائٹ ءَ اسٹیٹس ءَ لوٹی، اور بلوچستان ءِ مقدمہ اکانومیکل اور سوشل ایں۔ سوشل جسٹس و ہیومن رائٹس وکیلانی مستریں ایجنڈا ایں۔ مجید دشتی صاحب ایں، آ یک ہیومن رائٹس اور سوشل جدوجہد کنوکیں مردمے، انچو کہ شکیل احمد ایڈوکیٹ ءَ گوشت کہ تو کجا تک ترسینے، کیا ترسینے، کیا تو جو استیں بیم دئے۔ اگر تو اے مردمانی خلاف ایف I R کتا، میراب خان گچکی خلاف تو ایف I R کتا، یا سید مجید شاہ ءِ، ایشانی و ٹوٹل بیک گراؤنڈ پولیٹیکل ایں۔ اے سجیں سیاسی خانداناں چہ تعلق داراں۔ سیاست پہ وکیل ءَ جدائیں چیزے نہ ایں۔ سیاست ءِ اور وکالت ءِ رشتہ جو استیں ناکن و گوشت ءِ رشتہ ایں۔ امریکہ ءِ کہ استیں گیشا چہ گیش انیگیں پیسریگیں 27 دننگا پریزیڈنٹ ءَ جو استیں وکیل بیتگاں۔ پاکستان ءِ جوڑ کنوکیں کردار کجام بنیاد ءَ جوڑ بیتا، دگہ ڈسکشن ءَ، نیچرل بیتا یا ان نیچرل، سمجھوتہ بیتا یا گٹ جوڑ، مفاداتانی بینڈ چڑھتا یا کہ برطانیہ ءِ پرمائش ءِ سرا انگا قصہ پیشا ہوں جنگ بیتا، انگا ہوں جننتے، اے نہ کہ نہ جننتے۔ اور منا اے گپ واسطہ خوشی ایں کہ بلوچستان ءِ توکا مکران چونکہ سیاست ءِ اور وکالت ءِ حوالہ ءَ یک میچوریں ڈویژن ءِ، یک میچوریں خطہ ءِ، آ سلولی آہستہ آہستہ مدان مدان ءَ وتی پادانی سرا اوشتگا ایں۔ آ کسے وتی وکالت ءِ حوالہ ءَ بھی انڈیپینڈنٹ بیگا ایں، پرچے کہ 2016 ءَ چہ ہائی کورٹ اتکا، گو کہ منتھلی کئے، برے کئے، برے نئے، ویڈیو لنک ءَ بھی، لیکن سنگت کسے آئی ءَ ہچ وڑا موقع دئیگا نہ کہ آ پشتا برو، بلکہ آئی توکا انٹرسٹ زیرگا ایں، گیشا چہ گیش سنگت اور شریں وڑیا ہائی کورٹ توکا وکالت کنگا ایں۔ اور ڈسٹرکٹ کورٹسانی جہاں تک تعلق ایں، یک زمانگے بیتا کہ گوادری سیشن عدالت ءَ بیل بیفور واسطہ خضدار ءَ شتا، مرچی آئی لوگ ءِ دپا سیشن کورٹ استیں، پنجگور ءِ لوگ ءِ دپا سیشن کورٹ استیں۔ اے شمئے جدوجہد ءَ چہ بیگا ایں۔ بار پالیٹکس ءَ ہرچ مردمے کہ گراس روٹ ءَ چہ شروع کتا، گیشتر بار پالیٹکس ءَ۔ ما ہما خوش قسمت مردمانی توکا شامل ایں کہ مئے دستا چہ ڈسٹرکٹ بار ایسوسی ایشن گوادر جوڑ بیتا۔ ادا ما دیتا کہ ڈسٹرکٹ بار ایسوسی ایشن گوادر عبدالحمید ایڈوکیٹ، ما وکالت کہ شروع کتا، ما تربت کہ مکران بار ایسوسی ایشن بیتا، ہمائی ممبر بیتگاں، لیکن رندا اے بار ایسوسی ایشن جوڑ بیتگاں، مرچی مکران بار ایسوسی ایشن ہستیں۔ ما سرپد بیاں کہ مارا وکیلاں جو ہستیں، لازم ہے کہ ما وت ما وتا یک پچ اپے جوڑ بکنیں۔ گوستگیں روچانی توکا یک برے ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ اولی الیکشن ءِ دوران ءَ it has been decided، سجے ما نشتہ بیتگیں کہ بھئی میوچولی ڈیسائیڈڈ، بولے شمئے وکیلانی گا کہ اے کسے روٹیشن ءِ بنیاد ءَ بی۔ Rotation is a ruling emerged from the democratic system. Rotation بھی جمہوری عمل ہے، انچو کہ بلا مقابلہ بھی جمہوری عمل ہے و مقابلہ بھی جمہوری عمل ہے۔ مرچاں و مئے ماشاءاللہ پولیٹیکل پارٹیزانی توکا قاسم گاجیزئی صاحب نندوکیں، پولیٹیکل پارٹیانی توکا الیکشن بیگا ایں۔ بلوچستان ءَ پیسر ءَ ٹریڈیشنل بیتگا، نی استیں اے وقت توکا نیشنل پارٹی الیکشن ءَ کئیو مردم جو استیں الیکشن ءَ چہ منتخب بیتا و بلا بلائیں زنڈیں نامی مردم الیکشن ءَ کپتگاں بھی۔ اے گپا ما وش بیتگیں کہ پارٹی توکا ڈیموکریسی اتکا۔ امیدیں کہ آدگہ پارٹی جو استیں ہم ہمیں وتی توکا ڈیموکریسی کاراں، بارانی توکا بھی ڈیموکریسی آئیگا ایں۔ بلوچستان بار کونسل ءِ یک حسابے سرا شکیل احمد ایڈوکیٹ ءَ تنقید کو۔ بچار پرچا ملک ہمیں یکین ایں۔ سندھ بار کونسل ءَ وتی ہر وکیل ءِ علاج جو سے مفت بیگا ایں۔ سندھ ءَ کجا بھی ہر چوڑیں ڈیزیز ءَ بھی آئی ءِ علاج مفت ءَ بیگا ایں۔ آ بار کونسل داد دیگ لوٹی۔ او دگہ سندھ توکا یا اسلام آباد یا سپریم کورٹ بار ایسوسی ایشن ءَ مکران توکا انچیں وکیل نندوکاں کہ آیاں اودا پلاٹ رستا۔ اے کوئی لالچ نہ ایں، اے ضرورت ہے۔ اکومنڈیشن، ٹریٹمنٹ، یک مردمی خدمات انجام دیگا ایں، اضافی بوجھانی توکا ایں، آئی ءَ اگر بار ءِ طرفا چہ سپورٹ برسی، چو اے چیزا ما زاناں کہ ہر جاگہ کہ بار ءِ ایشو بھی، بار ءِ سنگت پر رچاں، مضبوطی سرا آواز چست کناں، آیانی آواز باز منظم شکلے آئے۔ و ما ہمیں امید داراں کہ پنجگور، اے جو سلسلہ واجہ مجید شاہ اور دگہ سنگتاں شروع کتا، شے باید کنٹینیو بکناں۔ اے جو وکلا کنونشن ہے، اے باید ہر سال بہ بی۔ مرچی کہ شے بندات بیتا، اے وکلا کنونشن چریدا چہ گوادرا، گوادرا چہ پنجگورا، اے بروت ایں۔ اور باید ہائی کورٹ بار ایسوسی ایشن الیکشنز بباں، پدا دگہ نوکیں مردم الیکشن توکا بیایاں۔ ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ ما اسٹرانگ بکنیں۔ کیچ بار ایسوسی ایشن مکران مستریں بارانی تنظیم ایں۔ اے خاطر مکران مستریں بارانی تنظیم ایں کہ آئی وکلانی تعداد مزن ایں۔ اور ہرچی کہ سینئر وکلا درتکگاں اور جوڈیشری توکا کہ ججز درتکگاں، آ ہمیں ڈسٹرکٹ ءَ چہ تعلق داراں۔ پر اے خاطرا کیچ بار ءِ تمامیں سنگتی ءَ گوادر بار کنگا ایں اور پنجگور بار کنگا ایں۔ و ہمیں گپانی گوما ما یک برے پدا اے ہبر ءَ کنڈم کناں کہ مئے گوار ڈاکٹر ماہرنگ آ ہر وقت کہ ہر جاگہ رو آئی خلاف ایف I R بھی، آ گوادر ءَ جلسہ کن ایف I R بھی، آ کہ اس نے تربت ءَ جلسہ کن ایف I R بھی، آ ہر جاگہ روگا ایف I R بھی، ایئرپورٹ ءَ روگا آئی سرا پابندی لگی۔ فورتھ شیڈول بالکل انکانسٹیٹیوشنل ہے۔ فورتھ شیڈول مین اشی پاسپورٹ بھی ضبط بکاں، اشی بینک اکاؤنٹ بھی منجمد یا فریز بکاں، اشی ٹریول کنگے ڈاکومنٹس سجینا بدار، اشی سرا جو سے ملاقاتانی پابندی بدے، اشی بزنس کنٹرول بکاں، اشی ریپریزنٹیٹیوز بدارے، نی فورتھ شیڈول ہیں۔ فورتھ شیڈول آئے گا، فورتھ شیڈول اینٹی ٹیررزم ایکٹ توکا آئے گا ہیں۔ اور اینٹی ٹیررسٹ ایکٹ پاکستان، بلوچستان ہے اور پاکستان پولیس چماں بند کن ہر جگہ 780A جاں۔ 780A ہمودا لگی کہ آ جو استے یک مذہبی منافرت پھیلانوکیں یک تنظیمی طرفا چہ واقعہ بہ بی۔ 780A Pakhtunkhwa یا بلگی نا۔ 7 پختونخوا صوبہ توکا یہ جو دھماکہ بیگا، وہ تو 780A بجا۔ ہما مردم کہ مذہبی بنیاد سوسائٹی تباہ کن، ہما مردم کہ آ سوسائٹی ءَ اے قسم ءَ تباہ کن کہ چرائی ءِ وجہ چہ چاریں طرف ءَ خوف ہراس بی، آ 780A۔ تو ادا ہر یک مقدمے انی کہ جنگا یا تمامیں مقدمہ یا اے مخلوق ءِ سرا، اے سنگتانی سرا ادا 780A گوشگایا۔ اور منی خیالا اے گپا ضرور سنگت جیڑا کہ حریت پسند اور جہدکار و دہشت گرد توکا فرق ہے۔ اگاں یک مردمے پہ سیاسی حق ءِ واسطہ ہبر کنوکا ٹیررسٹ گوشی یا ٹیررسٹانی سہولت کار گوشی، اے آئی وتی کنسپٹ ہے۔ بلے مئے خیال اے گوشگا ایں کہ ما ہما مردماں تعلق داریں، ما نہ صرف بلوچستان ءِ گپا ایں، ما پورے پاکستان ءِ گپا ایں۔ ما گوشیں کہ پاکستان ءِ ایدگہ صوبہ اور ایدگہ ہند و دمگانی توکا ظلم و زیادتی کہ بئیگا ایں، خیبر پختونخوا ءِ توکا کہ بئیگا ایں، انٹیریئر سندھ ءِ تہا کہ بئیگا ایں، جنوبی پنجاب ءِ توکا کہ بئیگا ایں، اے تمامینانی مردمانی گوما سیم ناانصافی بئیگا ایں، چونکہ بلوچستان ءَ بئیگا ایں۔ تو منا امید ہے کہ مکران ءِ وکیل وتی بنیادی ذمہ داریانی ہمراہی ءَ یک کوشش دگہ شروع کناں۔ آئی ءِ توکا کسے پولیٹیکل ورکراں انی کہ شما سپورٹ کتا، انی کہ ڈاکٹر ماہ رنگ ءِ کیس شمے گوما مکس بیتا، آئی ءَ ہر جاگہ تمام وکیل سپورٹ کنگا۔ من زاناں کہ مئے وکلا بھی آئی ءَ سپورٹ کناں اور مئے نوکیں ہرچی کہ وکیل آئیگا آں، آیانی توکا من گندگا آں کہ آیانی توکا گٹس ہستیں اور وکالت آسان تر بئیگا ایں۔ سہولت زیادہ بئیگ ءِ وجہ چہ، فیسلٹیز زیادہ بئیگ ءِ وجہ چہ وکالت آسان تر بئیگا ایں۔ اور من زاناں کہ شما وتی قلم ءَ چہ، شما وتی زبان ءَ چہ وتی مردماں پائدہ دئے۔ یک برے پدا من ڈسٹرکٹ کیچ ءِ کیبنٹ اور آئی سنگتاں مبارکباد دیاں۔ امید داراں کہ شکریہ۔ کیچ بار ایسوسی ایشن ءِ صدر، بار کونسل ءِ مئے نمائندہ قاسم گاجیزی صاحب، جناب سعید فیض صاحب، گوادر بار ءِ جنرل سیکرٹری ناصر صاحب، کیچ بار ءِ عہدیداران، سینئر وکلا، مئے لیڈیز وکلا ہرچنکس کہ موجود انت، السلام علیکم۔ گپ وا ہمیش انت، سے چار ایجنڈا اتن سنگتاں کتاں۔ اور لہتیں چیز انچوشیں انت کہ آ واقعی ضروری انت کہ آ بہ بنت، چو کہ سعید صاحب ءِ یک تجویزے ات کہ ہائی کورٹ ءِ الیکشن بایدیں بہ بنت و بایدیں بہ بنت اور ما اے اعلان کنن ہمدا شمئے دیما کہ ہمے ہفتہ 10 روچ ءِ تہا ما اے کابینہ ءَ تحلیل کناں اور ایشی ءَ چہ پد نوکیں الیکشن باں۔ یکے وے۔ دومی، شما کہ نشتگے ادا، بحیثیت وکیل شمئے رول سنگتاں درسیں ہم واضح کت کہ بحیثیت وکیل شمئے چے رول بوت کن۔ سوسائٹی ءِ تہا شما کجام کرد ءِ واہند بوت کنے۔ بلے بیا کہ یک دگہ رولے ہم شمارا است، آ بحیثیت فرد ایں۔ تاریخ ءِ تہا بحیثیت فرد ہم شما یک رولے بی۔ اور آ رول ترا مجبور کنت کہ تو خالی اے ادارہ یا اے چار دیواری ءَ تک محدود مبو۔ بحیثیت فرد تئی رول ترا اے گپا گوشی کہ تو ادے درت پچیں مردمانی، ادا بے وسیں و غریبیں مخلوق ءِ، ادا وار و پردردیں عوام ءِ، ادا ہر ہما مردمے کہ آ استحصال ءِ چیرا انت یا استحصال ءِ ہر شکل ءِ خلافا جد و جہد شمئے سرا لازم ایں۔ بحیثیت فرد قطع نظر اشیا کہ شما وکیل ئے اور شمئے مزنیں رول ئے، علاوہ اشیا چہ موجود ایں، بلے بحیثیت فرد ہم شمئے اے رول ایں۔ یک چیزے زی ہم مئے دیوان ءَ اتکگ ات اور ہما چیز ءَ را من پدا دہرائینیں کہ مئے مہمانے ءَ گوشتگ ات کہ شمئے ہمے رول کہ است، اے رول ءِ ادا کنگ ءِ واسطہ شمارا یک ایکٹیویں زندے، ایکٹیویں چاگردے جوڑ کنگ ءِ واسطہ، شریں چاگردے جوڑ کنگ ءِ واسطہ ایکٹیویں رولے ادا کنگ کپی۔ یک ٹرمے بیگانگی، سیاسی بیگانگی، عملی بیگانگی، سماجی بیگانگی۔ بدقسمتی ءَ مرچی مئے معاشرہ ءَ را، ادے سرمایہ دارانہ نظام ءَ، ادے جاگیردارانہ نظام ءَ، ادے استحصالی نظام ءَ آئی ءَ برتا یک انچشیں جاگہ ءَ محدود کتا کہ اودے ادا مردم سیاست ءَ چہ، وتی کرد ءِ پیلو کنگ ءَ چہ آ بیگانگی ءِ شکار بوگا انت۔ اے بیگانگی، اے جمود، ایشی ءَ را شما وکیل پروشت کنے۔ شما زانے کہ قانون چے گوشی، شما زانے کہ انصاف چے گوشی، شما زانے کہ کجام شمئے حقوق انت، شما وتی فنڈامنٹل رائٹس ءَ نہ زانے، شما ریاست ءِ پالیسیز ءَ نہ سرپد بے۔ اور آہانی دیما اوشتگے طاقت اور جرأت ہم دارے۔ تو بحیثیت فرد ہم مئے گپا گوشاں کہ شما یک رولے کہ سوسائٹی ءِ تہا جوڑ بی، آئی ءِ پیلو کنگ ءِ واسطہ، آئی ءِ پورا کنگ ءِ واسطہ وتارا مدام تیار بکنے۔ مرگ یک روچے ہست، مرگا و درا مرے، اچو قبرستان آباد آں، اے درا مئے شمئے وتی پت پیرک ناکو برات فلانا فلانا ہمیشہ۔ ما شما ہم ہمے وڑا قبرے ءَ رواں، بلے اگر عزت و احترام ءِ، مخلوق ءِ گوما ہمدردی ءِ، مخلوق ءِ حقانی جنگ ءِ تہا، مخلوق ءِ سنگتی و ہمراہداری ءِ گوما اے قبر ءَ روئے تو شما عزت دار بے۔ اے فیصلہ کنگ شمئے کار ایں کہ شما پہ وتا چے ڈولیں زندے لوٹے۔ نہ صرف شما پہ وتا، بلکہ اے ہم کہ معززانہ چے ڈولا آرگی ایں۔ ما نہ گوشن کہ شما بزورے تپنگے و کوہا بروئے، اے وکیلے کار نہ ایں۔ پاکستان والا سعید فیض صاحب ءَ یک گپے جت کہ چے ڈولا جوڑ بو، چون نہ بو، بلے گوشگ اے بی کہ مسٹر جناح ءَ وتی ٹیپ رائٹر اور قلم ءِ گوما اے سجہیں کار کو۔ تو شمئے کرا ہم ٹیپ رائٹر اور قلم ہستنت۔ فرد اتنت۔ نیلسن منڈیلا ءِ ذکر کت منی سنگتا۔ فردے ات۔ تاریخ ءِ تہا آئی ءِ رولا بچار۔ گاندھی جی فردے ات۔ تاریخ ءِ تہا آئی ءِ باز مزنیں رولے۔ اور ما اے امید کناں کہ ہمے رول شما پہ وتی تہا وتی اندرا پیدا کنے۔ ترسگ، مرگ، اے وا انچو کہ ما گوستاں، اے ایف I R وغیرہ ہچے نیا۔ مرچی شمئے اے کہ یکجہتی یا اے مچی کہ است، اے گیدرنگ کہ است، ادا شما نشتگے، اے وت یک باز مزنیں پیغامے۔ ہما حیوان ہم پا، ہما محل ہم پا، ہما ماڑی ہم پا کہ اودا اے مردم کہ نشتگ انت اور وتارا زمین خدا تصور کناں، مرچی اے زانن کہ اے زمین زادگ مارا ہچ ڈولا نیلا۔ اے ہر جاگہ مئے دیما اوشتن۔ اے آئینی پڑا ہم مئے دیما اوشتا، اے سیاسی پڑا ہم مئے دیما اوشتا، اور اے سماجی نابرابری، ظلم، جبر اور استحصال ءِ ہر شکل ءِ مخالفت ءَ کناں۔ نو ما اے کنونشن ءِ یا اے کانفرنس ءِ توسط ءَ چہ اے پیغام دئیگ لوٹاں کہ مہربانی کنے، ہوش کنے، ہوش کنے۔ اے مردم چو آسان نہ یاں، اے مردم چو ارزان نہ یاں۔ اے کہ ہر تو پالیسی ءَ زرتگ ئے مرچی، یک چک برانی وڑا مردمانا برے گار کنے، اے پالیسی نہ چلی۔ تئی جیل، زندان، اے بلوچستان ءِ عوام ءَ را پورا داشت نہ کناں۔ اور تئی اے وڑیں پالیسی، بروٹلیں پالیسیز دنیا ءِ تہا ہچ وقت کسے ءَ کامیاب نہ بوتا۔ پرے ترسے گا، پرے لرزے، پرے گندگیں ایف I R وغیرہ ہنچے ہچ کس دنیا ءِ تہا کامیاب نہ بوتا۔ کامیاب ہما بوتا کہ آ ثابت قدمی ءِ گوما اوشتاتا اور وتی عوام ءِ گوما اوشتاتا، وتی مردمانی گوما اوشتاتا۔ ما اے امید کناں کہ شما پائنیئر بے، اولی مردم بیت۔ ادا شعوری جنزانا دیما برگ ءِ واسطہ، ادا شعور ءَ را پروموٹ کنگ ءِ واسطہ، ادا علم ءَ را پروموٹ کنگ ءِ واسطہ، ادا زانت ءَ را پروموٹ کنگ ءِ واسطہ، اور ادا ترس ءَ را پروشگ ءِ واسطہ۔ وتی ہم ترس ءَ را بپروشے خدا ءِ نام ءَ، و دگرانا ہم سکین بدیے۔ مہربانی شما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی اے مزنیں مچی کہ شما مئے وکیل اڈ داتا، اے مچیا ما کیچ بار ءِ صدر و مکران ہائی کورٹ بار ءِ مئے صدر و اے دگہ سنگت کہ گوادر ءَ چی اتکگا، ما آیانی منت ءَ گراں کہ آ اے وڑیں شریں پروگرامے مرچی اڈ داتا۔ انو کہ مئے موضوع کہ استیں یک غیر ضروری یک بے فائدہ ایف I R کہ ڈاکٹر مہرنگ او مئے کیچ بار صدر، مئے مکران ہائی کورٹ بار صدر او اے دگہ سینئر سنگتانی خلاف کیشاں کتا۔ ما بلوچستان بار کونسل ءِ نیمگا چہ ما ایشانی بھرپور مذمت کناں۔ او ما سمجھاں کہ وکیل اگاں آ جاگہ نندیت، قانون و انصاف و آئین ءِ گپاں نہ جاں، گڑا کجا جنتے؟ وکیل ءِ کار آئین و قانون و ہمیشانی گپ جنگی، اشانی پرچار کنگی، اور ہرچ انسانے، ہرچ مردمے کہ آئی ءِ کرا کیت پہ انصاف ءِ واسطہ، پہ انصاف ءِ لوٹگ ءِ واسطہ، آئی ءِ مدد و کمک کنگے۔ ایشی ءِ توکا منا نہ لگی کہ چوشیں بے فائدہ ایف I R و غیر ضروری ایف I R کہ مئے، من نزانیں اے تربت پولیس کتا یا مئے واجکار اے کتا یا پرمائینتا۔ ما بلوچستان بار کونسل ءِ نیمگا چہ ایشی ءِ بھرپور و شدید مذمت کئیں۔ او ما ایشانا گوشگ لوٹی کہ انو کہ مرچی مئے گوادر، تربت یا تو گوشت کنے کہ مکران، آل مکران کہ کانفرنس بوگئے لائرزانی، اگر شمئے رویہ ایش ات کہ وکیلانی خلافا، آئندہ شما کہ اے سنسا یا اے ترتیبا غیر ضروری، غیر قانونی و غیر قانونی عمل یا ایف I R شما کو، گڑا انشاءاللہ ادا آل بلوچستان وکلا کانفرنس بیتی تربت ءِ توکا انشاءاللہ جی۔ باقی مئے سیاسی استاد واجہ سعید فیض، واجہ مہراب صاحب ءَ شریں گپ جتگ، پما دگہ گپے پش نہ گیت۔ بلے ما جاڑین صاحب ءِ گپے بہ ایڈ کننگو کہ وت مہ وتی کسانیں معاملات کانتے، وت مہ وتی نااتفاقی کانتے، بلے وہدے کہ شمئے جندے سرا لبز وکیل سرا کہ گپ کیتے، گڑا شمارا یک بوگی، گڑا ما دو نیاں، ما درو یک گڑا۔ ہمے گپاں گوں شمئے دوستانی منت، ما ٹائم نزوری کہ ٹائم منی الگ کافی بوتا، شما اللہ ءِ میار درو۔ ما تقریر نہ کنیں، پرچہ تقریر کنگ ءِ واسطہ منی کرا ٹائم بھی است، منی کرا فورم ہم است۔ و ما ینگ لائرز کہ نشتگاں، آہانا یقین دیانی کنی کہ انشاءاللہ ما دگہ ٹائمی ما شما تقریر بھی کنن، شما بھی تقریر کنے، ما بھی تقریر کنے، شما را گوشدارائیناں۔ بلے چونکہ مئے سیاسی استادانا ہرچ معاملہ، درسیں معاملہانی توکا واجہ سعید فیض صاحب ہیں، واجہ مہراب گچکی صاحب ہیں، چونکہ مئے پولیٹیکل حوالہ یا پروفیشنل حوالہ چہ ما چہ سینئر ہیں، تو مئے سیاسی استاداں، آہاں درسیں معاملات شمئے دیما ایر کتاں۔ گو کہ ما شمئے یک گھنٹے زو، خیر، بازینانی طبیعت شر نیاں، بازیں ٹینشناں، بازیں کار بوتگاں، اے سے چار روچیں۔ او بلے ایشی کہ اے یکیں گھنٹے منی دلا مارا شمارا نقصان نہ بو۔ شریں اجتماعی بو، مارا سعید فیض صاحب ءِ لیکچر گوشدارگ نصیب بو، مارا مہراب صاحب ءِ درسیں تک و پہناتاں مہراب صاحب ءَ کور کتگ وتی اسپیچ ءِ توکا۔ صحافی برادرانی من سک شکریہ ادا کنی، اے دوئیں سئیں روچاں مارا سک باز کوریج اش کتا۔ اگاں مارا مرچی، اگاں مارا مسئلہ اے درسیں ادارہاں، درسیں قوتاں مئے دیما اگاں سرنڈر کتا، تو آئی ءِ کریڈٹ بھی صحافیانی گوما روت، شمئے یونٹی ءِ ساتھ ساتھ۔ ما شمئے شکریہ ادا کنی، ما کیچ بار ایسوسی ایشن ءِ درسیں ممبرانی شکریہ ادا کنی کہ شما وتی یونٹی شو کو، شما کامیاب بوتے و شمئے صرف ذمہ داری مئے سے وکیل ءَ انصاف دیگ نہیں۔ اے ہر کسی خلافا کہ ایف I R بوتا، آ درسینانی انصاف دیگ کیچ بار ءِ ذمہ داری ہے۔ او ما جاڑی صاحب ءِ اسپیشلی شکریہ ادا کنی کہ وہدی زیئیں روچا کہ آ مردماں کیچ بار ءِ شکریہ ادا کو، تو ایشی ءِ کریڈٹ ما وہدی کیچ بار ءِ سر پخرا گوں بلند بو کہ آ مردمانی لیگل انچو اسسٹنس داتگ اتاں، تو آئی ءِ ڈائریکٹ ما آئی ءِ کریڈٹ ءَ جاڑی صاحب ءَ را دئیں، ما آئی شکریہ ادا کنیں۔ ایشی ءَ چہ علاوہ ما گوادر بار ءِ سنگتانی، پنجگور ءِ، بچہ شمئے یونٹی ہے کہ نوشکی بارا بھی شمئے واسطہ ہڑتال کتا۔ اے شمئے کامیابی ہے کہ سوراب بارا شمئے واسطہ ہڑتال کتا۔ سوراب بار وتی جندے معاملاتانی سرا ہڑتال نہ کھا۔ بلوچستان بار کونسل، پاکستان بار کونسل، شما وتی یونٹی شو کتا۔ او شمارا ای مبارک بہ بی۔ و ما کیچ بار ءِ جنرل سیکرٹری نیاز صاحب ءَ گوں گزارش کنی کہ مختصراً سب شمئے شکریہ ادا کن و شمئے واسطہ گونڈیں ما ریفریشمنٹ ءِ انتظام کتا، شما درست پد یک جاگہ ما شما ملنے۔ شکریہ شمئے، باز مہربانی۔ رحیم، ما ادا کیچ بار ءِ وکلا کانفرنس ءَ وتی گوادر ءِ آؤکیں مہمانانی شکریہ ادا کنگ کہ چو دور ءَ اتکگاں، اے کانفرنس ءَ شرکت کرتا اور کیچ بار ایسوسی ایشن ءِ درائیں ممبراناں آئینی شکریہ ادا کنگ کہ آئی کانفرنس ءَ نشتگا، وتی قیمتی وقت ءَ چہ وقت داتا اور دعوت ٹائم داتا، نشتگا، اے کانفرنس ءَ را کامیاب کرتا۔ اور ما امید داراں کہ آئندہ مستقبل ءَ ہم وکلانی واسطہ، وکلانی ہرچ وڑیں معاملاتانی سرا درائیں وکیل گوادر، تربت، پنجگور یکجا بنت، ہمے پیمیں کانفرنس کننت اور تاکہ وتی حقانی واسطہ، وتی جندے واسطہ جد و جہد بکننت۔ اور شما آخرا شمئے درسیں شرکت کنوکیں مردمانا ما دعوت دیاں کہ شمئے واسطہ ورگ ءِ ہم بندوبست بوتا اور شما بنندے اور ایشرا جن بگرے۔ ہمے گپاں گوں ما کانفرنس ءَ ختم کنتے۔ شکریہ، مہربانی شمئے درانی، صاحب برادری ءِ درانی شکریہ۔